الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الأنبياء محمد المصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، وسلم عليك يا حضرت محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. کیوں اروار دی کندھی لائے نی دیرے کملا، کیوں اروار دی کندھی لائے نی دیرے کملا، تیرے نال دے جھوک لݙا ڳئے نی، تیکوں غفلت دی آ نندر ڳئی، تیرے نال تے مݙیاں چا ڳئے نی۔ توں سم ڳیوں ناز دے بستر تے، اتھاں کئی مغرور مݨکے بھنا ڳئے نی۔ ݙو جڳ بازی انہاں دی کوثر، جیڑھے رب رسول منا ڳئے نی۔ جیڑھے رب رسول منا ڳئے نی۔ تتی تھی جوڳن چودھار پھراں، تتی تھی جوڳن چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنڄ بر شہر بازار پھراں، متاں یار ملن کہیں سانگ سبب۔ اتھاں میں مٹھڑی نت جان بلب، توں تاں خوش وسدیں وچ ملک عرب، توں تاں خوش وسدیں وچ ملک عرب۔ بلغ العلی بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ سامعین ذی وقار، گرامی قدر، میرے بزرگو، دوستو، بھائیو، علماء ذی وقار، معززین علاقہ، مہمانان گرامی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، اڄ دی روحانی، ایمانی، پاکیزہ محفل، ایصال ثواب، ختم پاک، دعا واسطے حاضر ہوئے ہیں اور بڑے پیارے انداز دے وچ قبلہ آپ بیان فرمیندے پئے ہن، ایمان تازہ ہوندا پیا ہے۔ جیڑھے خوش ٻیٹھے ہن، اچی آکھو سبحان اللہ۔ گرمی ضرور ہے، لیکن اے ذکر اذکار دی جیڑھی محفل ہے، ایندے وچ جیڑھا پسینہ آ رہیا نا، تیرا پسینہ ضائع کوئی نہ ویسی۔ کوئی عام محفل نہیں ہے۔ اللہ اور اللہ دے پیارے رسول دا ذکر، قرآن و حدیث، اور غور کرسو، جیڑھی آیہ کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، اس دا ترجمہ کردے ہیں، اے فرمان ہے مولا دا۔ بڑی توجہ چاہنا، غور کرسو، اے اللہ پاک دا حکم ہے، رب دا فرمان ہے، میسج ہے، اے سنیہا فقیر سید تہاݙے تک پہنچا رہے۔ اللہ پاک نے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا، تہاݙی توجہ چاہنا، غور کر۔ اللہ پاک مخاطب ہیں اسانوں، ایمان والیاں دے لقب دے نال۔ فرمایا، لوگو، ایمان آلیو۔ اللہ پاک پکار رہے ہیں، اللہ پاک فرما رہے ہیں، مخاطب ہیں، رب دا خطاب ہے ایمان والیاں دے نال۔ فرمایا، اے لوگو، ایمان والیو، اے ہک دفعہ نہیں، دو دفعہ نہیں، قرآن پاک دے وچ اللہ رب العزت نے 88 مرتبہ اسانوں ایمان والیاں دے لقب دے نال پکارے۔ فرمایا، اے لوگو، ایمان والیو، اتقوا اللہ، میں اللہ کول ݙرو، اتقوا اللہ، میں اللہ کول ݙرو، حق تقاتہ۔ توجہ ہے؟ فرمایا، ݙرو ایویں جیویں ݙرݨ دا حق ہے۔ سمجھ آندی پئی تے چکل سبحان۔ اللہ دے پاک قرآن دی ہک آیت تلاوت کر کے اس دا ترجمہ اگر آپ سمجھ لو نا، فرمایا، 100 رکعت نفل توں اے عبادت اعلیٰ افضل۔ توجہ فرما۔ اے ہک پاسے 100 رکعت عبادت نوافل ہک پاسے، توجہ نا سہی۔ فرمایا، ݙرو ایویں جیویں ݙرݨ دا، ٻولو تے سہی۔ جیویں آپ ٻال نوں آہدے، پتر صفائی ایویں کرنی ہے جیویں کرݨ دا۔ توجہ نا سہی۔ تے آہدے، یار، اے بابا، کم ٹھیک کرنا ہے، اے پاݨی ایویں لاوݨا ہے جیویں لاوݨ دا۔ ٻولو تے سہی۔ تے کھاد ایویں چھٹݨی ہے جیویں چھٹݨ دا۔ تے جوان ویندے حمام تے نائی نوں آہدے، یار، ݙاڑھی ایویں منݨی ہے جیویں منݨ دا۔ ہݨ تساں نہ ٻولے۔ توجہ ہے؟ پر غور کر، میں آیت پاک سمجھاوݨ دی کوشش کر رہیا، رب دا فرمان۔ ہݨ تاں ناراض تاں نہیں ہو ڳئے؟ نہیں تاں اچا آکھ لو سبحان اللہ۔ فرمایا، غور کرسو، اے لوگو، ایمان والیو، اتقوا اللہ، میں اللہ کول ݙرو۔ تے ݙرو ایویں جیویں ݙرݨ دا حق ہے۔ توجہ ہے؟ ولا تموتن، فرمایا، ہرگز نہ مرو۔ نہ مولا، موت تاں آوݨی۔ توجہ، فرمایا، الا وانتم مسلمون، فرمایا، مرو تے مسلمان ہو کے مرو۔ توجہ ہے نا سائیں؟ فرمایا، مرنا ضرور ہے، لیکن مسلمان ہو کے مر۔ خوف خدا اپݨے دل دے وچ پیدا کر، جو اے زندگی میں تانوں ݙتی ہے اس واسطے۔ فرمایا، الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ فرمایا، میں موت تے حیاتی نوں اس واسطے پیدا کیتا ہے، اے حیاتی اس واسطے ݙتی ہے کہ ݙیکھاں تاں سہی سوہݨے عمل کریندا کون ہے۔ توجہ ہے؟ ذرا غور کرسو میرے پیارے محبوب دے غلامو، کہ اپݨے دل دے وچ خوف خدا، فرمایا، مرو تے مسلمان ہو کے مرو۔ لیکن اڄ اساں ݙیکھوں ساݙے حالات کیا ہن۔ صحیح معنی دے اندر مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، والد محترم حضرت پیر سید مشتاق احمد شاہ رحمت اللہ تعالیٰ علیہ، آکھو جنہاں دا آخری دن تہاݙے چک اچ گزرے، سارا دن، صبح ہی اتھائیں تے شام ہی اتھائیں، توجہ فرما۔ اور تساں دوستاں نال کتنی انہاں دی محبت تے تہاݙی انہاں نال محبت۔ تے اساں تو نسبت نبھا رہے ہیں، توجہ فرما۔ آپ فرمیندے ہوندے ہن، جوگی جگت کرتا نہیں، کپڑا رنگا تو کیا ہوا، دل کا کفر ٹوٹا نہیں، کلمہ پڑھا تو کیا ہوا۔ کلمہ تاں پڑھ لیوسے نا، مسلمان تاں ہو ڳیوسے نا، لیکن ساݙے حالات کیا ہن؟ ساݙے اعمال؟ حضور پر نور اللہ دے پیارے محبوب سرکار دی بارگاہ دے وچ عرض کرنے، سوہݨا، مسلمان کون ہے؟ ذرا ارشاد تاں فرماؤ۔ حضور ارشاد فرماندن، المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ، او کما قال صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرمایا، تہاݙے چوں کامل مسلمان او ہے جیندی زبان اور ہتھ توں ٻیا مسلمان محفوظ رہے۔ توجہ ہے؟ تہاݙے پاسے اللہ دی رحمت ہوسی، ساݙے پاسے جیڑھا حال ہے، ایسے نہ ہتھ توں محفوظ ہے ٻیا مسلمان میرا، نہ زبان توں۔ ایسے ہی۔ فرمایا، موت تاں آوݨی ہے، تے مسلمان ہو کے مر، اے ہمسائے دی کندھ ٹپدا نہ مر۔ توجہ ہے؟ ڳلاں وی کوڑیاں آدمی تساں ہݨے چبڑی ویسو۔ میرا سمجھ نا، میرے تے کاوڑے ٻیٹھے۔ اچھا، اے آہدے تھوڑا اڳاں آ ونڄو، اڳاں آسو، میں کجھ نہیں آہدا۔ توجہ فرماؤ۔ ایویں تھوڑا تھوڑا اڳاں ٹر آؤ۔ اے حضور دا منبر ہے، اچ کل سبحان اللہ۔ اے سرکار دا سٹیج ہے۔ تے اے ایویں میری لائن توں موڑ نہ ہووݨ، ٻئے پاسے دا ٹر پوو۔ سیاسی جلسہ ہووے، کوشش کرے نے اڳوں کرسی ملے۔ میں غلط تاں نہیں آہدا پیا۔ تے حضور دا ذکر ہووے، پچھاں پچھاں، پچھاں پچھاں۔ اچھا، مینوں تاں سمجھ نہیں آندی، چلو تساں سمجھا چھوڑو۔ وجہ کے؟ او میرے بھائی، اڄ اگر حضور دے منبر دے قریب آسوں نا، کل ہی امید رکھسوں۔ اڄ کل سبحان اللہ۔ اے جینوں شان ملیا کو ڳل ساری سرکار دی۔ بے شک۔ توجہ فرما، ڳل ساری سرکار دی۔ مل کے آکھو چا، ڳل ساری سرکار دی۔ اچی آکھو نا، ڳل ساری۔ مزہ نہیں آندا پیا۔ اے نہ are the ہے، نہ پار دی ہے، نہ دو دی ہے، نہ چار دی۔ اڄ کل سبحان اللہ۔ آکھو ڳل ساری سرکار دی۔ ہݨ سݨدے نہ پیا ہووے کہ قبر ہے جی۔ ڳل سرکار دی۔ ہائے، اتھے ہی ڳل سرکار دی، قبر اچ ڳل سرکار دی، تے حشر اچ ڳل ساری سرکار دی ہے۔ جو قبر اچ ہی سوال ہوݨے، فرمیندے پئے ہن، ہکو ہی سوال۔ واقعی بخاری شریف دے وچ سوال ہکو ہے، لیکن باقی دو سوال بھی ہیں۔ لیکن اہم سوال ایہو ہے، قبر اچ پچھیا جاوݨے، ما کنت تقول فی حق ہذا الرجل؟ سبحان اللہ۔ کہ حضور دا دیدار کرایا ویسی، پچھیا ویسی کہ اس ہستی دے بارے توں آہدا کیا ہے؟ تو اس ہستی کے بارے کہتا کیا تھا؟ توں کہندا کی سی؟ اے ماضی استمراری، پاسٹ کنٹینیوس ٹینس ہے۔ پڑھے لکھے دوست تشریف فرما، توجہ فرمیسو۔ لیکن اللہ دے پیارے محبوب دا عشق سینے اچ پا، حضور دی محبت، اے اڄ برکت کوئی نہیں، رحمت کوئی نہیں۔ ساݙے گھراں دے وچ ہر بندہ پریشان ہے، اس دی وجہ کیا ہے؟ کݙاہیں غور کیتا وے؟ اگر پچھاں چلو نا، اڄ توں 20 سال پچھاں، اے گھر گھر درود پڑھیندا۔ سبحان اللہ۔ اڄ فلاݨے دے گھر لکھ درود ہے، اڄ فلاݨے دے گھر، امام صاحب کول ٹائم ہی نہیں ہوندا۔ توجہ نا سی؟ ایویں کہ بھائی طرح۔ ہݨ میں تہاݙے کول پچھدا، اے ہک مہینہ، 6 مہینے پچھاں کوئی بندہ ݙساوے، گھر اچ درود۔ توجہ ہے؟ او میرے بھائی، اگر حضور تے ہک درود پڑھسوں نا، فرمایا رب دیاں 10 رحمتاں۔ سبحان اللہ۔ اچھا، کوئی بندہ ݙسے اللہ دی ہک رحمت دا کوئی وزن کر سکدے؟ کہیں کول کوئی پیمانہ ہے؟ کوئی اساں تول سکدے اللہ دی ہک رحمت کتنی ہے؟ تے ہک دفعہ درود شریف پڑھو، رب دیاں 10 رحمتاں، جے لکھ درود پڑھو۔ سبحان اللہ۔ ہائے، سمجھ لڳی نا اڄ کل؟ سبحان۔ سبحان اللہ۔ کوشش کروں کہ اللہ دے پیارے محبوب دے نال رابطہ جوڑوں۔ اے او لجپال ہے کہ دکھی دلاں دا سہارا، یا نبی، یا نبی، دکھی دلاں دا سہارا، یا نبی، یا نبی۔ جیندا ہووے سہارا، مل کے یا نبی دا آکھو چا اچا۔ دکھی دلاں دا سہارا، یا نبی، یا نبی، بے چاریاں دا چارہ، یا نبی، یا نبی، ہادی مرسلاں، حل کرے مشکلاں، ہادی مرسلاں، حل کرے مشکلاں، اوکھے ویلے جے پکاراں، یا نبی، یا نبی، اوکھے ویلے جے پکاراں، یا نبی، یا نبی، دکھی دلاں۔ اچھا۔ نہ، نہ۔ سبحان اللہ۔ جیویں تہاݙا حکم ہوئے، میں تاں تہاݙی رائے نال ہوں۔ توجہ ہے؟ کیونکہ اساں تاں روز سپیکر ملدن کراہیں، ہک ݙیہاڑ تاں نہیں جو اساں چمبڑ ونڄوں۔ توجہ فرما۔ اے جیڑھے ویلے سامان چا آسو، آپاں ختم چا پڑھسوں۔ توجہ ہے؟ لیکن مل کے حضور دا ذکر کرو چا۔ دکھی دلاں دا سہارا، یا نبی، یا نبی، بے چارے۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، ذرا غور تے کر۔ قربان جاواں حضور دے جیڑھے غلام، روم دا شہنشاہ نا اپݨا قاصد بھیڄیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ انہاں دی طرف، اور انہیں ہک شیشی خوشبو دی اور ہک شیشی زہر دی، ہک خوبصورت لڑکی، اور روم دا شہنشاہ دا ایلچی قاصد لے کے نا جس ویلے مدینہ پاک پہنچے اور پچھدا بھئی تہاݙا شہنشاہ ملاقات کرنی، انہاں آکھیا ساݙا امیر ہوندا ہے خلیفہ، تو مسجد نبوی شریف او گارا، اے لپائی ہو رہی ہے مسجد دی، مزدوراں نوں نا گارا پا کے ݙیندے پئے، او گارے دے وچ وڑے کھڑے۔ توجہ ہے؟ ذرا غور تے کر، اے ہستی کون ہے؟ لیکن او قاصد جس ویلے آئے، ویکھ کے حیران، اے عمر فاروق رضی اللہ عنہ، او ہستی۔ عرض کردے، سوہݨا، روم دے شہنشاہ نے اے عطر خوشبو تہاݙے ول بھیجی ہے۔ فرمایا، اے ڈھکݨ کھلیسو، اے ہر پاسے خوشبو پھیل جاسی۔ اے کوئی عام نہیں، خاص ہے۔ اور اے زہر دی شیشی ہے۔ ایندا ڈھکݨ کھول کے رکھسو، تہاݙا دشمن اگر گزرسی نا اتھاؤں، اے زہر، اے صرف شیشی دا ڈھکݨ کھلیا ہوسی، او دشمن تہاݙا مر جاسی۔ تے اے لڑکی عورت وی قبول فرما۔ آپ نے فرمایا، اچھا۔ آپ نے او شیشی عطر دی کھولی تے گارے چ ملا ݙتی۔ زہر دی شیشی دا ڈھکݨ کھولیا تے آپ نے منہ نال لا چھوڑے، پڑھیا، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ زہر دی شیشی پی تے کیوں ہونا؟ بولو تے ذکر سبحان اللہ۔ فرمایا، اے تہاݙے چوں کوئی بندہ ہے جیندی شادی نہ ہوئی ہوئے؟ ہک مزدور کھڑا ہونا کہ میری شادی، فرمایا، اورے آ، اوندے نال اوندا نکاح کر چھوڑ۔ او واپس ڳیا قاصد نا، روم دے شہنشاہ کوں آہدے، اے عمر فاروق نوں توں نہیں ہرا سڳدا، متاں تیرے خیال اچ کوئی بات ہووے کہ ناز ہے کہ زمانے نے بدلا ہے تجھ کو، ناز ہے کہ زمانے نے بدلا ہے تجھ کو، مرد وہ ہوتے ہیں جو زمانے کو بدل دیتے ہیں، مرد وہ ہوتے ہیں جو زمانے کو بدل دیتے ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، موت حق ہے، آوݨی۔ فرمایا، مرو تے مسلمان ہو کے مرو، اپݨے دل دے وچ خوف خدا، زندگی حضور دی اتباع دے وچ، اللہ اور اللہ دے رسول دی اطاعت دے وچ زندگی گزارسوں نا، پھر انشاءاللہ کرم ہوسی۔ لیکن ادب بہت ضروری ہے۔ توجہ ہے؟ ماں باپ دا ادب، استاد دا ادب، پیر مرشد دا ادب، بزرگاں دا ادب، حضور دی آل دا ہی ادب ہے کہ کوئی نہیں؟ ایسے ہی الشاہ احمد رضا خان بریلوی، جنہاں دا اساں ناں لینے، اساں بریلوی ہیں، توجہ فرما۔ اس ویلے پالکیاں ہوندیاں ہن، اوندے وچ علماء نوں موڈھیاں تے چا کے لے ویندے۔ او ڈولی ہوندی ہے، جیویں جیندے وچ اساں دلہن نوں بٹھا کے لے ویندے۔ علماء نوں مزدور چا کے لے کے جاندے ہن، تے آپ نوں نا مزدور چا کے لے کے جا رہے ہن، تھوڑا سفر کیتا نے، فرمایا، رک جاؤ، رک جاؤ۔ آپ فرمایا، تہاݙے چوں سید کیڑھا ہے؟ مینوں خوشبو آ رہی ہے۔ ہݨ جیڑھا سید ہے، انہاں آکھیا سئیں، تساں سفر کرو، کجھ نہ آکھ۔ انہاں آکھیا سئیں، میں۔ ہائے، آپ دے اکھاں دے وچ نیر جاری ہو ڳئے، پڳ لہا کے اوں سید دے قدماں تے سٹی ہے۔ فرمایا، پالکی دے وچ ٻہو، جتنے قدم تساں مینوں چایا نا، ہݨ میں تہانوں چیساں، میں حضور نوں منہ کے ݙکھیساں، تہاݙی آل، اے مینوں موڈھیاں تے چا۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ لیکن مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، اللہ پاک سانوں ادب دی توفیق عطا فرماوے۔ اور اے نہ سوچا کرو کہ ساݙا رزق فلاݨا کھا ڳیا، فلاݨا کھا ڳیا، پر نہ، نہ، جیڑھی مہر لڳی نا تیرے نوٹ تے، او ٻیا کوئی نہیں لے سڳدا۔ توجہ فرما، جیڑھا رزق تیرے مقدر وچ لکھیا ہے، او ضرور ملݨا ہے۔ کوشش کرنی، اللہ پاک میری حاضری منظور فرماوے۔ اور اے پاک دین نصیب ہوئے، کلمہ نصیب ہوئے، نواسہ رسول دا صدقہ۔ میرے مرشد حسین لجپال نے قربانی ݙتی ہے، سانوں تاں مفت دین مل ڳیا نا۔ صرف ہک شعر حضرت سلطان العارفین دا پڑھ کے اوندا ثواب جوان محمد امین دی روح مبارک نوں بھیجݨا ہے۔ ول ختم شریف پڑھ کے، توجہ ہے نا صحیح؟ حضرت سلطان العارفین ارشاد فرماندن، جیکر دین علم وچ ہوندا، او سر کیوں نیزے چڑھدے۔ 18,000 جو عالم ہا، او اڳے حسین دے مردے۔ جیکر مندے او بیعت رسولی، پاݨی کیوں بند کردے۔ حر وانگ رنگ لڳدے وے باہو، حر وانگ رنگ لڳدے وے باہو، جے پلہ حسین دا پھڑدے۔ سبحان اللہ۔ اللہ پاک سانوں عمل دی توفیق عطا فرمائے۔ میرے نال طالب علم ہے، ݙو مصرعے نعت شریف تے پڑھدے، اس توں بعد ختم شریف پڑھدے، محبت نال درود پاک۔ سبحان اللہ۔ سورہ فاتحہ، تین مرتبہ سورہ اخلاص۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم۔ قل هو الله أحد۔ قل هو الله أحد۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ يا رب العالمين، ختم پاک پڑھ دا ثواب۔ مولا جتنی دیر نیک ذکر اذکار، وعظ و نصیحت اندر اس دا ثواب۔ حاضرین نے جو کجھ کلمہ کلام پڑھے، میرے مل کیتا اس دا ثواب۔ جو خیرات واسطے انتظام و اہتمام کیتا اس دا ثواب۔ تحفہ تحائف، فروٹ، پختہ فام پیش کیتے ڳئے، انہاں دا ثواب۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ ہدیۃً تحفۃً پیش کرینے، مولا منظور و مقبول فرما۔ یا رب العالمین، کالی کملی والے دے وسیلے دے نال کل انبیاء، پیغمبر، انہاں دی امت، امت محمدی، مرحوم مغفورہ جو وفات پا چکے ہیں، تمام دی روح مبارک منظور و مقبول فرما۔ خصوصاً حضور غوث الاعظم شیخ محی الدین عبد القادر جیلانی رضی اللہ عنہ، کل غوث، قطب، اولیاء، انبیاء، فضل مآب، شہداء، شہدائے کربلا، پنجتن پاک، آل کرام، صحابہ کرام، ازواج مطہرات، کل مومن مومنات، خویش قبیلہ، جد امجد، تمام دی روح مبارک منظور ہو۔ خصوصاً مولا کالی کملی والے دے وسیلے دے نال اے سارا ثواب بھائی محمد طارق دے والد محترم محمد امین مرحوم مغفور، انہاں دی روح مبارک منظور و مقبول۔ طارق میاں دے دادا جان، دادی جان، نانا اور نانی جان چلے ڳئے اس دنیا توں، انہاں دی روح مبارک منظور و مقبول۔ اس خاندان دے جو دور نزدیک رشتہ دار اس دنیا توں چلے ڳئے، مولا تمام دی روح مبارک منظور و مقبول فرما۔ والمومنین مومنات دی قبراں نوں باغ و بہار بݨا۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ لواحقین نوں صبر دی توفیق عطا فرما۔ مولا خصوصاً ساݙے مرید محمد امین جوان دی قبر نوں باغ و بہار، کروٹ کروٹ جنت نصیب فرما، بخشش فرما، مغفرت فرما، قبر نوں تا حد نگاہ وسیع فرما، سرکار مدینہ دی شفاعت نصیب فرما۔ اڄ دی سب دی حاضری منظور فرما۔ مولا سب دیاں نیک مراداں پوریاں فرما۔ اسانوں سوہݨے عملاں وچ زندگی گزارنے دی توفیق عطا فرما۔ پنجگانہ نماز پڑھݨ دی توفیق عطا فرما۔ سجدیاں دی لذت عطا فرما۔ مولا جو بیمار ہیں، شفائے کاملہ عطا فرما۔ خصوصاً اس موذی وائرس توں سانوں محفوظ فرما۔ لی خمسۃ أطفئ بها حر الوباء الحاطمة، المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمة۔ الٰہی تو آساں کنی مشکلات، طفیل محمد علیہ الصلوٰۃ۔ مولا جو بے اولاد نرینہ اولاد عطا فرما، خصوصاً باران رحمت دا نزول فرما۔ مولا رحمت دا مینہ عطا فرما، رحمت دی بارش عطا فرما۔ اساں گناہگار ہیں، ساݙے ہتھیں اٹھائیں ول نگاہ نہ فرما۔ مولا اس خشک سالی توں بچا، اپݨی رحمتیں دا نزول فرما۔ الٰہی بحق بنی فاطمہ، کہ بر قول ایماں کنی خاتمہ، گر دعوتم رد کنی ور قبول، من و دست دامان آل رسول۔ وصلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ محمد و آلہ و اصحابہ اجمعین، اجمعین برحمتک۔ دستار بندی ہوندی ہے پئی، درود پاک پڑھسو سب۔